وتی حال ء بندات کنیں ما گوادر ء جو کہ لیڈر ء آئی ء بابت ء کہ سپریم کورٹ ء مولانا ہدایت الرحمان ء درخواست ء ضمانت منظور کتگ۔ سپریم کورٹ ء مولانا ہدایت الرحمان ء درخواست ء سرا کیس گوش داشتگ۔ جسٹس طارق مسعود ء سروکی ء سئے باسکی بینچ ء کیس گوش داشتگ ء آمید گس ء مولانا ہدایت الرحمان ء ضمانت منظور کتگ۔ مولانا ہدایت الرحمان ء 3 لکھ عوض ء دو ضمانت منظور کنگ بوتگ انت۔ اے درگت ء مئے گوما گوادر ء رپورٹر شریف ابراہیم لائن ء سرا موجود ء، آئی ء چہ اپڈیٹس ء زوریں۔ جی شریف، چی اپڈیٹس ہیں گوادر ء بابت ء کمو تفصیلات ء بدے کہ آودہ چی چست و ایر بوگ ء؟ جی، مروچی کہ سپریم کورٹ ء کہ استیں مولانا ہدایت الرحمان ء استیں رہائی ء کہ ہما حکم دئیگ بوتا، تو مروچی مولانا ہدایت الرحمان ہم گوادر ء ڈسٹرکٹ سیشن عدالت ء پیش کنگ بیتا اور نی ہما، ہیلو؟ جی، جی، شریف، کنٹینیو کن۔ ما گوشگ ء اتاں کہ مولانا ہدایت الرحمان کہ مروچی سیشن عدالت ء کہ پیش کنگ بیتا تو عدالت ء ہم ہمے گوشگ بوتگ انت کہ مولانا ہدایت الرحمان سپریم کورٹ نیما چہ تو آئی ء ضمانت منظور کنگ بوتا و جی۔ جی میڈم۔ آودہ چی چست و ایر بوگ ء گوادر ء شریف اور جے دگہ اے دگہ راہشوناں آ موجود آں؟ جی، مروچی حق دو تحریک ء مزنیں کارکنے ادا ساڑی بوتگ انت تو انتکا ما جوش و ما ولولہ ہم شریں وڑی ء پیداک بیتا اور اشاں وتی نیما چہ مرچی مٹھائی ہم ہمے خوشی ء تقسیم کتا کہ حق دو تحریک سربراہ انچو ماہ چہ پد مرچی ضمانت سرا رہا کنگ بیتا اور جی۔ آئین تو یک بلائیں ہما خوشی یک لہرے پیدا بیتا۔ جی۔ جی۔ شریف، گڑا ڈاکیومنٹیشنز کمپلیٹ بوتگ ء مولانا ہدایت الرحمان رہا کنگ بوتگ یا انگت ء کہ درو سلسلہ برجاہ؟ جی، کہ آئی ء کہ سپریم کورٹ نیما کہ آئی ء ہما منظوری کہ است دیگ بوتا، انگت جی۔ ء کاغذات اودا چہ انگت سر نہ بوتگاں گوادر ء، و لہذا مرچی سربنت، باندا گوادر عدالت ء سربنت تو آئی ء ہما رہائی ء آرڈر رسنے کنگ بی، جب تک آ کاغذ کہ سر نہ بنت، آ جی۔ رہا بیت کت نہ کن۔ باز باز منتوار۔ شریف ابراہیم ء گوما گپ و تران کنگ ء بوتگ، شما اشکت اے گوشگی کہ سیشن کورٹ ء مولانا ہدایت الرحمان پیش کنگ بوتگ۔ آئی ء چہ ابید یک جوش و ولولے جو اسے گوادر ء توکا یک فضائی استے اور بازی راہشون ہم اودا سر بوتگ انت۔ چو ما زانی بازی راہشون ہم مولانا ہدایت الرحمان ء گوما دزگیر کنگ بوتگ انت۔ بازین ء جو اسے ضمانت رستگ، بلے مولانا ہدایت الرحمان ء یک لمبے عرصہ چہ جو اسے آئی ء ضمانت نہ رسگ ء بوتگ۔ چو ما زانی کہ بیک گراؤنڈ چیے کہ مولانا ہدایت الرحمان ء جو تحریک چلائینگ ء بوتگ، آئی ء سبب ء آئی جو اسے دزگیر کنگ بوتگ یک پولیس ء جو اسے کوش ء مقدمہ ء۔ بلوچستان ہائی کورٹ ء باز بر پیشی بوتگ، اے دگہ جو اسے گوادر ء ہم بازیں سیشن کورٹساں ء پیشی کنگ بوتگ۔ بازیں وہد ء ججز موجود نہ بوتگ اور ہما وہد ء کہ مولانا ہدایت الرحمان ء پیشی بوتگ، جو اسے ججز جو بوتگ ء موکل ء سر بوتگ ء مولانا ہدایت الرحمان ء ضمانت نہ رسگ ء بوتگ۔ مولانا ہدایت الرحمان وہدے کہ کیس سپریم کورٹ ء شتگ، سپریم کورٹ ء چہ مولانا ہدایت الرحمان ء جو اسے ریلیف رستگ اور آئی ء ضمانت رستگ۔ انچو ما زانیں کہ 2 لکھ جو اسے 3 لکھ مچلکہ ء سرا آئی ء رستگ ضمانت۔